کیا حال چال ہن؟ ٹھیک ٹھاک ہیوے؟ اڄ میرا نیٹ بالکل ٹھیک ہے تے بالکل کینا اڑسی۔ اڄ میں پیکج لائی ٻیٹھی ہاں۔ تے نویں آوݨ والے ویورز کوں ہک ریکویسٹ ہے کہ میرا چینل اگر سبسکرائب نیوے کیتا تاں چینل وی لائک جوائن کرݨ دے نال نال چینل وی سبسکرائب کریسو۔ میکوں لڳدے حال سارے ستے پن، کوئی لائیو وی کینی آیا، کہیں جوائن وی کینی کیتا۔ 45 سیکنڈ تھی ڳئن۔ اچھا، طالب حسین بھائی آ ڳئن، آہدن ہائے ہائے۔ اویس بلوچ بھائی آ ڳئن، السلام علیکم۔ چلو ماشاءاللہ، ماشاءاللہ، جاڳدے پئے وے سارے، میں آکھیا شاید سم ڳئن۔ ݙیو حال، اڄ نیٹ صحیح چلدا پئے؟ میکوں تاں صحیح لڳدا پئے، رکدا ہی کینی پیا۔ کتی بندے جوائن کیتے نے، پتہ نہیں۔ جیڑھے جیڑھے جوائن کریندے آندے وے نا میری لائیو، مہربانی کیتا کرو، لائک we کیتا چا کرو۔ ہتھ تاں نہیں ݙکھدے، نہ تہاکوں کوئی گھاٹا تھیسی۔ ساریاں کوں وعلیکم السلام تھی ڳیا، جنہیں جنہیں دے سلام آندے پئن۔ ٹھیک ہے، وعلیکم السلام ساریاں کوں۔ اچھا، حالی تاں ساریاں دے سلام ہی ہن۔ اچھا، جاڳدے پئے وے۔ ایم آر عمران بھائی آہدن جاڳدے پئے سے، جی ہا، جاڳدے پئے وے، لڳدا پئے۔ الیاس اکیڈمی، یونی نیم میں نہیں ݙسݨا، کیوں ݙساں میں؟ میں کینا ݙسیساں۔ نواب منڈا، تیݙی ویڈیو دا انتظار اچ ہاسے بھیݨ۔ اچھا، میݙا بھرا، ہیں سانگے تاں میں لائیو آ ڳئی۔ اڄ تہاݙی خاطر سپیشل پیکج کرا تے آئی ہاں کہ ویڈیو نہ اڑے۔ تساں ساریاں دی خاطر، ساریاں بھیݨیں بھراویں دی خاطر۔ حمزہ ملک، اڄ وت گوبھی کھادی آ، گوبھی کھادی ہے۔ نہ پچھو، حال اساں تاں کہ اڄ سوار ہے، گوشت پکا پیا ہوسی۔ اݙوں اڳوں گوبھی کو رکھے نے۔ وݙا دھچکا لڳے۔ ایݙوں گھدا ہی کشا کینا ہاسے، پکایا ہی کشا کینا ہاسے۔ اللہ دی مرضی۔ ولا اڄ آلو پکائن تاں اوہی اوندے وچ ہی نمک زیادہ سٹے ونڄ پئے۔ اصل وچ میکوں ڳالھ بھل ڳئی۔ میں ہوں روزے آلی اوندے وچ کھڑی ہاں، میں کہ چکھیا کینی، میں سٹ ݙتے می۔ تے بعد وچ جیڑھے ویلے چکھے می، او نمک دا کوڑا ہی کھاوݨ جوڳی کینا ہئی۔ طالب حسین، where are you from? مجھے ٹیگ کرو۔ کیوں ٹیگ کروں؟ میں کینی آندا ݙا ٹیگ کرݨ دا۔ نماز تے پڑھ ڳئے، نماز پڑھ گھدی ہمی، نماز تراویح وی پڑھیاں۔ تے ہوندے بعد فری تھئی ہاں، ٹائم ݙیکھ گھنو۔ فری تھی تے ہی لائیو آئی ہاں۔ اللہ بخش، مرضی ایسی، کیڑھی شے دی مرضی؟ امتیاز علی، اچھا جی۔ طارق عباس، گریٹ پرسنالٹی ہو آپ۔ Thank you so much میݙا بھرا۔ تہاکوں میں ہک ڳالھ ݙس ݙیواں، اگر تساں میݙی تعریف کریندے وے تاں میکوں ایویں لڳدے کہ تہاݙی، مطلب، تعریف سݨ تے تاں نمی آہدی پئی، جیڑھا کوئی چنڳی ڳالھ کریندے۔ صاف ظاہر ہے، ہݨ تہاکوں وی پتہ ہے، میکوں وی پتہ ہے، سوشل میڈیا تے آئی ہاں، ہر بندے دی اپݨا اپݨا نظریہ ہوندے، کیڑھا بندہ کیا سوچ رکھیندے۔ کوئی اچھے کمنٹ کریندے، کئی گندے کریندے، لیکن جیڑھا بندہ اچھے کمنٹ کریندے، اوندے گھر دا وی پتہ لڳ ویندے، تے جیڑھا برے کریندے، ماء پیو دی تربیت بری نہیں تھی سڳدی، بس انہیں دی اپݨی، اللہ سئیں ہر کہیں کوں ہدایت ݙیوے۔ تے دل خوش تھیندے اگر تساں چنڳے کمنٹ کریندے وے تاں اچھا لڳدے۔ ہیرا ایݙے ݙس ٻیٹی، میں بھل نہ ونڄاں۔ توں ہینڈ فری لا تے ولا توں اتھوں سݨ ٻیٹھی، میکوں کیا نہیں سݨدی ٻیٹھی اتھوں؟ کمنٹ پڑھدی ٻیٹھی تے توں اتھوں میݙے فون توں پڑھ ٻیٹھی۔ رکھیس۔ ویورز، تہاکوں اڄ میں ہک ٻئی نویں ڳالھ ݙساں۔ اڄ ہیرا نال تھی ڳئی میݙی لڑائی، تاں میں ہوندا فون اوکوں واپس چا ݙتا۔ میں کینی ایہو کیتا، تہاکوں ویڈیو دے رزلٹ کولوں وی پتہ لڳدا پیا ہوسی۔ تے زینب the phone چائی ٻیٹھی آں، اڄ او والا منہ سڄائی پئی ہے۔ ادی ساݙی وار فون توں چائی ودی رہندی، صرف ناں میݙا ہے۔ اے ہی ڄاݨ ٻجھ تے لڑی ہے جو موبائل جو چائی ودی رہندی ہاں۔ بہانہ بݨا گھدے جو بھئی نہ الیساں تے نہ موبائل چیسی۔ میں روزانہ سوچیندی ہاں، میں آہدی ہاں ایں جے ہیندے کولوں تے چنڳا ہے نہ بݨاواں ولاگ، نہ چاواں ایندا فون۔ لیکن کیا کراں، حالی نواں تاں نمی گھندی، نواں گھنݨ دی فرصت کینی۔ سوچے میں اوہو موبائل ولا بݨویندی ہاں، اوندی سکرین، اوندا پینل پواوݨے، او پوا گھنساں۔ اچھا، ہݨ کمنٹ پڑھ گھناں، حال احوال ڈھیر تھی ڳئے۔ ہیرا ایݙو ݙس ٻیٹھی یار، چھوڑ اونکوں۔ ہݨ اکھیں تاں نہ ݙکھا، ناراض تھی ٻیٹھی، تیکوں اتھائیں لائیو وچ مناواں۔ ایݙی آئی کوں رکھ چا۔ اچھا، میں آپ ہی ݙیہدی ہاں ٻیٹھی۔ تنویر احمد بھائی آہدن، سومپو کل روزہ رکھݨا ہے، اڄ 9 ہوئے ہیں، اس ٹائم آ کر لائیو سن سکتا ہے بندہ۔ سنی ملک آہدن، حجاب مصلے توں اٹھی پو، ولا ویڈیو بݨاویں۔ ٻیا میں اتھاں کر کھٹڑا چاواں، میݙا اپݨا گھر تاں کینی، میں کہ بھئی جیڑھی شے مرضی آوے، جا نماز وچھا تے ہی ٻاہوݨے۔ نواب منڈا، آج وائی فائی یا پیکج؟ میں سپیشل پیکج کیتے نواب منڈا بھائی، تو پتہ ہی نہیں اڄ خرچہ تھیا پئے۔ اچھا مصباح بشیر، اچھا توں وی ٻیٹھی مصبی۔ حجاب میرے نماز پڑھ ڳن۔ مصبی میں نماز پڑھی ٻیٹھی ہاں، توں میری لائیو جوائن کیتی ٻیٹھی۔ اچھا۔ طارق عباس، واہ جی واہ۔ اللہ بخش، ہاں جی لگ رہا ہے بڑی محنتی ہو۔ محنتی تاں میں ہاں، اللہ سئیں کامیاب وی کرے۔ آپ ڈی جی خان سے ہو؟ ڈی جی خان اللہ دی زمین تے، میں وی اللہ دی زمین توں ہاں۔ تے سارے علاقے ہکے ہوندن، میکوں نہیں پتہ میں کتھوں دی ہاں۔ میں کہیں کوں کائنا ݙسیساں، کوئی بھاویں تساں اے جیڑھا بندہ ہݨ اے والا کمنٹ کریسی کہ توں کون ہیں، کتھوں دی ہیں، کتھاں پڑھدی ہیں، کیڑھی یونیورسٹی اچ ہیں، میں چپ کر تے ٻیٹھی رہساں، میں تہاݙے کمنٹ ہی کائنا پڑھساں تے ناراض وی نہ تھیوے۔ اچھا، نائس برو خان، اے کیا ناں ہے؟ آپ کی ویڈیو دیکھ کر میرے پیکج کے پیسے پورے ہو گئے۔ واہ، اے اتنے اینجھے چنڳے چنڳے کمنٹ ہی نہ کیتا کرو جو میں خود موٹی تھی ونڄاں۔ اسد خان لغاری، ملیر ویلکم۔ اسد خان لغاری بھائی، اے میݙے ریگولر ویور ہن، میکوں انہاں دا ناں وی ہݨ یاد تھیندا ودے۔ بھائی تساں لیٹ جوائن کیتے وے اڄ۔ قسمت قسمت، السلام علیکم۔ وعلیکم السلام۔ قسمت قسمت، میݙی قسمت جاڳ پو۔ حق نواز، کیسے ہو؟ ٹھیک ہاں۔ صدیق میکا، سعودی عرب۔ حمزہ ملک آہدن، تیکوں جو ہݨ گوبھی خراب کر ونڄݨے، وت کیا تھیسی؟ میں گوبھی کھادا ہی کینی۔ ہیرا توں کیوں کھلدی پئی؟ کیڑھا کمنٹ پڑھی؟ کیڑھا؟ نائس برو، ہیرا نہیں۔ کیا؟ نہیں، ہیرا ایسی نہیں ہے۔ ہیرا ایسی نہیں ہے، ہیرا تو تہاکوں پتہ کینویں میسݨی ہے۔ توں ہے بدتمیز ہے توں۔ تمیز کر بے، لائیو ہے، میں ایندے وچوں کٹ ہی کینی سڳدی۔ اٹھی میں نہ کری میں لاوݨی تاں۔ بلال حسین، مکہ، سعودی عربیہ، ماشاءاللہ۔ پردیسی لوگ۔ سانول جکھڑ، جکھڑ۔ اے اماں سئیݨ ہوݨی وی جکھڑ ہن۔ آج پوری رات استغفر اللہ۔ چپ۔ اپݨے منہ توں ٻاہر۔ اچھا۔ مختیار خان، السلام علیکم۔ کون ہے؟ مختیار خان، السلام علیکم، آپ کون سے علاقے سے ہو؟ ہیرا، توں اردو پڑھدی ٻیٹھی، میں تیکوں بلاک کر سٹیساں۔ ایݙو میکوں ݙسا ٻیٹھی، میکوں بھل ویندن، کوئی کمنٹ پڑھدی ہاں تے کوئی کائنا۔ مسات کتھوں دی ہیں، ݙس ݙے۔ سعید بلوچ، ہیرا سعید بلوچ آہدے، او کتھاں ہیری جی؟ ہیرا آہدی بدتمیز، میں تے کڈی پیا آہدے کوجھی شکل والا۔ استغفر اللہ، کیویں رمضان شریف ہے جی، میں آپ رہی، میں آکھیا میں۔ ہیرا لائیو چلدی۔ تے توں کوڑ کیوں مریندی ٻیٹھی رمضان اچ؟ پاگل۔ استغفر۔ ݙیکھو میرے نال وے تے ڄاݨ ٻجھ تے کیتی پئی ہے۔ کون ہے؟ ملیر، اڄ میݙے موبائل دی بیٹری لو ہے۔ اچھا، میں تہاکوں ݙکھاواں بیٹری دا حال۔ ایݙے ݙیکھو، میں وی اتھاں چارجر تے لائی ٻیٹھی ہاں، نال آلے روم وچ او ایکسٹینشن لڳی پئی ہے، تے اتھاں کے چارج تے لائی ٻیٹھی ہاں۔ میݙی بیٹری وی تقریباً میرے فون دی، زینب دے فون دی، 33% ہے۔ کون ہے؟ عدیل احمد، میرا کزن آپ کو سلام دے رہا۔ نہ، توں اپݨے کزن دے پیغام پہنچیندی ٻیٹھا، میݙا بھرا، تے توں ہوں کوں آکھو آپ جوائن کرے چا، ہے کون تیرا کزن؟ حمزہ ملک، میں تاں آکھاں۔ اچھا، I am going to، خدا حافظ۔ اچھا، اللہ حافظ، اللہ دی امان۔ محمد ایم آر عمران آہدے نعت سݨاؤ۔ میری اتنی چنڳی آواز ہے۔ محمد احسن، ایک دفعہ پاپا دی پری تے جہاز ولا سݨا۔ میں ہݨ روزانہ ہکو الاواں ٻیٹھی، ٹک ٹاک تے ونڄ تے ݙیکھ گھن۔ ہک ڳالھ کوں ولا ولا کرو، چنڳا نہیں لڳدا ہے نا۔ ہیرا کہاں گم ہے؟ ہیرا میݙے فون توں اے کیا کیتی پئی دی؟ کھاڑا۔ اے ݙیکھو، اے ہیرا میڈم ہے میݙی لائیو جو۔ کھڑو میں تہاکوں ݙکھاواں، کھولاں میں۔ ہک تاں میݙی لڑائی تھئی ہے نا اڄ ساݙی، ہینے میݙے فنگر پرنٹ ہی کٹ چھوڑے۔ اے ݙیکھو، اے میݙی لائیو جوائن کیتی ٻیٹھی ہے، ݙیہدی ٻیٹھی ہے میکوں نال تے نال ٻہہ تے ہی اے لائیو ݙیہدی ٻیٹھی ہے، کمنٹ پڑھدی ٻیٹھی ہے۔ اچھا۔ ہیرا موٹی ہے یا ہیرا سکی بھابھی ہے، خود پتلی ہے۔ ہیرا ہݨ کوڑ ماراں، روزہ ہے رمضان شریف۔ تمیز کائنی توں اپݨے، توں اٹھی ونڄ، توں کن میری لائیو خراب کرویندی۔ ہیرا بہت اچھی اور پیاری ہے ہیرا۔ تعریفاں تھیندیاں پئن، ہݨ موٹی تھی ویسیں۔ ہیرا توں اتھوں اٹھی ونڄ، اٹھی۔ چنڳا ڳالھ کر سڳدی تاں توں میری بےعزتی تاں نہ کروا۔ ملکان بلوچ آہدے میݙا ناں پڑھ۔ عدیل عبید، جیویں تیݙا گھر کتھاں ہے؟ میݙا گھر، میں جݙاں گھر ویساں، گھر وی لائیو ہوساں، تہاکوں ݙکھیساں کتھاں ہے۔ ہیرا، سعید بلوچ آہدن، ہیرا باجی کوں آکھ، تیں میݙا دل ݙکھائی ڳالھیں ݙے تے۔ میں کیا آکھیا؟ مذاق کیتے سی، ناراض کیوں تھیندے وے میݙے بھرا، بھائی؟ حمزہ ملک آہدن، عید کب ہے؟ میکوں پتہ کائنی، میں تاں ٻئے سیارے توں ہی ہاں، پی کے دی بھیݨ ہاں۔ سنی ملک، ریاضی آلے لفظ وی سرائیکی اچ ݙسیا کر۔ او کیویں؟ اچھا، مصباح بشیر، مصبی تیکوں کیا ہے؟ کیا تیݙی ڳالھ سݨاں؟ میکوں ݙس، روزانہ گرمی تیݙی بک بک سݨدی۔ ݙس سݨا، اپݨی ڳالھ سݨا۔ محمد رفیق، اوکے، میں بند کروں، آپ مت لو میرا نیم۔ محمد رفیق، میں جیرھے جیرھے میرے سامݨے کمنٹ آندے ویندن، میں پڑھدی ویندی ہاں۔ اچھا، ہیلو پاکستان، جو چاہو وہ ہر بار مل جائے تو ول تاں اچھی بات ہے۔ تے ایہو یا میں کیا آہدی پئی ہامی، جیڑھے جیڑھے لائیو جوائن کیتی ٻیٹھن، کمنٹ وی کرو، کیوں ݙردے وے؟ کوئی تہاکوں کھا ویسی؟ اچھا، عارف شریف، چاچی یہ توں کمنٹس پڑھ یا اوندے نال الوا گھن پہلے۔ او الیندی، ہݨ میں اونکوں جواب نہ ݙیواں، چلو ہݨ میں اوندے نال نمی الیندی۔ اللہ بخش، ہیرا سے لڑائی آپ کی اچھی لگتی ہے۔ اے 24 گھنٹے میݙے نال لڑدی ہے، کوئی ݙینہہ اچ پورا 1 گھنٹہ ہوندا ہوسی جیڑھے میݙے نال ٹھیک رہندی ہے، نہ تاں ساݙی لڑائی ہوندی ہے۔ اچھا، ایاز احمد لنگا آہدن، عید دا جوڑا کیݙا have be be? Eid دا جوڑے تہاکوں حال ݙیواں، اماں سئیں سوٹ گھن ہن، میݙا وی، زینب دا وی۔ اچھا، تے میݙا جیڑھا وݙا بھرا ہے، مطلب میݙے کول چھوٹا ہے، امی کوں آہدے، اے تاں فلانی رن پئی ودی ہے، اے گندا رنگ ہے تے ٻڈھڑیاں آلا تے یہ تے وہ ہے۔ امی شودی ڳئی ہے، وٹوا آئی ہے۔ ولا او وی نہیں پسند آیا میاں صاحب کوں۔ ولا امی ڳئی ہے وٹواوݨ، تریجھی دفعہ امی آکھیا، ہݨ میں ویندی ہاں، اگر پیسے ݙیسن تاں پیسے گھدی آندی ہاں، بھیݨیں تیݙیاں ہوسن تاں ولا او آپ آ تے گھنسن۔ تاں حالی عید دا جوڑا گھنساں، جمعے آلی وار ویساں نا، چھٹیاں تھیسن تے ولا ونڄ تے گھنساں۔ امی the choice میݙے بھراویں کوں نہیں پسند آندی پئی۔ میں تاں امی کوں آکھیا کہ امی تساں جیویں گھندے وے گھن تے سوا رکھو، لیکن او ݙوہائیں میاں صاحبیں کوں نہیں پسند آئے کپڑے۔ اچھا، اویس بلوچ، کوٹ ادو کیا مطلب؟ نواب منڈا، آپ نے ابو سے اجازت لی یو کی؟ میں اتھاں میکوں ݙسو ہݨ کیا آکھاں؟ بالکل اجازت گھدی ہوئی ہے، فیملی میݙی سپورٹیو ہے، اور میݙی امی، میݙے بھیݨ بھرا سارے میݙے ولاگ ݙیہدن، ایون کہ او لائیو وی میکوں لڳدے جیڑھی حد تک کہ او جوائن کیتی ٻیٹھے ہوسن۔ اسد خان لغاری آہدن، ہیرا وے میݙی ملیر ہے، ہیکوں کجھ نہ آکھا کرو۔ کجھ ہی کو، کجھ آکھیس۔ اچھا، اے میکوں جیڑھے ویلے کٹیندی ہے کھڑی ولا۔ بس میݙا ناں یاد کر گھن ہݨ، میں ہر ولاگ تے ہوساں پیا۔ انشاءاللہ ضرور، میکوں تہاݙا ناں یاد تھی ڳئے کیونکہ انوکھا ناں ہے۔ اچھا، پردیسی لوگ آہدن، آپ یہ ویز بہت وائرل ہے، پاپا دی پریاں، پاپا دے جہاز۔ جی ہاں، بالکل۔ سعید بلوچ، ہی ہی ہی، میں وی مذاق کیتے۔ ہارون عثمان، حجاب زارا، اپنے چینل کا نیم چینج کرو، جسٹ حجاب زارا رکھو، یہ صحیح رہے گا۔ نہیں، حجاب زارا تاں کئی ہوسن، تے میکوں تاں ایہو ناں چنڳا لڳدے، کیونکہ میں سرائیکی توں ہی وائرل تھئی ہاں ٹک ٹاک تے، تے میں سرائیکی کوں پروموٹ کریندی ہاں، تے سرائیکی ناں ہی ہوسی۔ ناں چینج نہیں تھی سڳدا۔ مس بی کݙے ڳئیں؟ میکوں تیرا کمنٹ نہیں نظر آندا پیا۔ ارشد بلوچ بھائی آہدن، توں آخری، تیݙے بعد اندھیرا ہے۔ حالی تاں بتیاں ٻلدیاں کھڑین۔ عبداللہ، we proud of you, live in Pakistan. Saeed بلوچ، میں وی نہیں گھندا جوڑا۔ توں کیوں نہیں وی گھندا؟ اچھا، رنگ پور والا بھائی، ہیلو۔ آپ کی باتیں مزے کی ہوتی ہیں، حجاب بی بی۔ جام سلیم بھائی آہدے پن۔ اچھا میں بھیا، thank you so مچ، اگر تہاکوں میرے ڳالھیں چنڳیاں لڳدن تاں ٻہوں شکریہ۔ اگر تہاکوں میرے، اچھا، میکوں ہک ڳالھ اے وی ݙسائے کہ میرے ولاگ کیویں ہوندن، تساں سارے کوں ولاگ کیویں لڳدن؟ اے نہ ہووے کہ ہݨ تساں میرے منہ تے میں لائیو ٻیٹھی ہاں تے تساں آکھو کہ چنڳے ہوندن، ٻہوں چنڳے ہوندن، یہ وہ۔ تساں میکوں سچے دل آلی ڳالھ کرو کہ واقعی اچھے ہوندن یا کائنا، یا ہوندے وچ کوئی غلطیاں ہوندن تاں او وی میکوں ݙسو، تاکہ نیکسٹ جیڑھا ہے نا، میں اوکوں صحیح کراں تے بہتر توں بہتر کنٹینٹ بݨاواں، بہتر توں بہتر ولاگ آون۔ اللہ بخش، جمعہ والے دن مارکیٹ آف ہو ڳئی سی۔ تے جمعہ تاں گھر ویساں، ولا ہفتے تک گھن گھنساں۔ محمد رفیق، میں اس ٹائم کی ڈیوٹی ختم کر کے ریگولر آپ کی پیاری پیاری سرائیکی سنتا ہوں، اتنا اچھا بولتی ہو۔ ہائے میݙا بھرا صدقے، ڈیوٹی چھوڑ تے میݙی ویڈیوز، میکوں یقین نہیں آندا پیا، لیکن کر گھندیا یقین۔ مالکن بلوچ آہدن، ہاں، ایݙی توں کاکی جو اماں دی پسند دا سوٹ پا گھنے۔ واقعی میں اپݨی اماں سئیݨ دے کپڑے گھدے ہوئے پسند کریندی ہاں، تے او جیویں گھن تے سوا رکھن میں پا گھندی ہاں۔ بس او پچھ گھندن کہ اے سوٹ کیویں سواوݨے، کیا کرݨے، کلر کیا ہووے، میں ݙسا ݙیندی ہاں، او سیم اوویں ہی ہوندے۔ تے باقی جیڑھے ویلے گھنݨ ویندن، پکس وغیرہ سینڈ کر ݙیندن او تاں۔ میں کاکی تاں کینمی، لیکن اپݨی اماں دی پسند کوں پسند کریندی ہاں۔ عارف سعید آہدن، آپ کا فون کب تک ٹھیک ہوگا؟ میݙا فون میں سوچی تاں کھڑی ہاں کہ ہݨ جیڑھے ویلے گھر ویساں نا، میݙے چھوٹے بھرا دے ہن پیپر، اوندے 10تھ کلاس دے، اوندے پیپر ختم تھیسن تاں او آسی میکوں گھنݨ، اونکوں ݙیساں فون کہ بݨوا ݙے، ولا جیلے ویساں اتھوں کے ہی بݨوائی ویساں۔ عارف شریف، آئی فون 15 لیں، اب تو یوٹیوبر بن گئی ہیں۔ یوٹیوبر تاں بݨ ڳیاں تے انشاءاللہ وݙی یوٹیوبر وی بݨساں انشاءاللہ۔ دعا کرائے تے سارے آکھو آمین۔ اللہ بخشش، آپ نے آج ولاگ میں رانی نیم لیا، وہ کون ہے؟ ہاں، رانی نیم مطلب زینب دا ہے نا، اساں گھر اچ زینب کوں پیار کولو رانی سݙیندے سے، تاں کہیں ویلے تاں میں اوندا سدھا ناں گھن گھندی ہاں، اتھاں کہ ہاسٹل اچ سے نا، تاں ٻنہیں دے سامݨے زینب، زینب، زینب۔ کہیں ویلے مطلب اپݨی مرضی تے موڈ اچ کھڑی ہوواں تاں منہ چوں نکل ویندے رانی، پتہ نہیں لڳدا، جیویں عادت بݨی کھڑی ہے۔ اچھا، عبداللہ حجاب، you branded. میں ٻیا کیا آکھاں، میکوں اتنا خوش کر ݙتے وے کمنٹ کر تے۔ محمد رفیق، ڈیوٹی ختم کر کے ریلیکس ہو کے سنتا ہوں۔ میں خود سرائیکی ہوں بٹ تیرا لہجہ پیارا ہے۔ Thank you, thank you نوازش۔ سعید بلوچ آہدن، ہیرا باجی کوں آکھ کے کوئی نعت سݨاوے۔ ہیرا باجی دی آواز نکلدی، تساں نعت دی ڳالھ کریندے ہو، ڳالھ کریندے میکوں 10 دفعہ آکھݨا پوندے، کیا؟ کیا؟ وت ونڄ تے میکوں کوئی اوندی ڳالھ سݨائی ݙیندی ہے۔ اچھا، ہک ٻئی ڳالھ، ماشاءاللہ، ماشاءاللہ، نظر نہ لڳ پووے میݙی اپݨی، حالی تک ویڈیو ریکنیکٹنگ نہیں تھئی، مطلب پیکج لیم تاں نیٹ وی صحیح چلدا پئے۔ اللہ بخش آہدن، آپ انسلٹ مت کیا کریں گرلز کی یونیورسٹی میں سس۔ اچھا میݙا بھرا، میں کہیں دی انسلٹ کینی کریندی، نہ میں کہیں کوں پوائنٹ آؤٹ کر تے آہدی ہاں، بس اے تاں ایز اے فن۔ ہݨ میں ٻنہیں چھوہریں دی انسلٹ کریساں تاں میں آپ وی تاں چھوہر ہاں، اینجھی کوئی ڳالھ کینی، بس تھوڑا جیہاں فن۔ مرشد سئیں آہدن، ٻہوں پیارے ہوندن۔ رنگ پور آلے آہدن، اپنے بھائی کا نمبر سینڈ کرو۔ کیوں؟ نواب منڈا، زینب تیݙی سکی بھیݨ ہے؟ جی ہا، میݙی سکی بھیݨ ہے تے میݙی چھوٹی بھیݨ ہے۔ رنگ پور، اپنا بھائی کا نمبر دو۔ اچھا، اپنے بھائی کا نمبر۔ ول ہکے ہکے کمنٹ۔ اوئے، چارجر نہیں نکالنا۔ ذرا ݙیکھ آئیں نے، کوئی نے چارجر کڈھ سٹیا میکوں لڳدے۔ چارجر نکال دیا آپ لوگوں نے؟ لگی ہوئی ہے؟ ہاں، ہل۔ مس بی the message آیا پئے۔ کتھاں ہے؟ ہک منٹ، میں ݙیکھ گھناں۔ سنی ملک، حجاب تیݙے موبائل the panel میں بݨا ݙیساں، چنگی نمبر 6 تے۔ نہ، چنگی نمبر 6۔ اچھا، چنگی نمبر 6 کیڑھی جا تے، شاپ دا ناں کیا ہے؟ کون ہے؟ مظہر عباس کھیڑا، فوت ہوویں شالا توں، ساݙا کمنٹ پڑھ گھدا کر۔ میݙے بھرا، میݙا سوہݨا بھرا، میں پڑھدی ٻیٹھی ہاں سارے کمنٹ۔ کوئی ایویں اکھیں وچوں اوجھل تھی ویندن، اتے تلے تھی ویندن، تاں معذرت، میں کوشش کریندی ہاں کہ ساریں دے کمنٹ پڑھاں۔ ہیرا مس بھی تاں کتھاں ہے کوئی کمنٹ؟ تیݙی مہربانی میݙا بھرا، میں آپ بݨوا گھنساں، جتھوں بݨواوݨا ہوسی، حیدر ویسی بݨوا ہوسی۔ اچھا، زویب حسن آہدن، "You are the natural beauty." Natural beauty, آواز وچ نیچرل بیوٹی ہوسی تاں میݙی تاں کائنی۔ مس بی کیا آہدی ہے؟ کدوں جان شیر۔ مس بی کیا آہدی پئی ایں؟ میں تیݙی سمجھ نہیں۔ مس بی will comment کر، میکوں سمجھ نہیں آئی، ہک لکھیا صحیح کر۔ عفان بابا، میں تیݙا big fan. Thank you. Miss be کیوں ݙند کیوں پٹی پئی ہے؟ اچھا، آمین۔ Proud to be a Saraiki. بالکل۔ طارق سیال، توں ملتان دی ہیں؟ ملتان وچ میں رہندی ہاں۔ شہریار کھوسہ، وت آ ڳئی مسات۔ جی ہاں، بالکل۔ حمزہ ملک آہدن، توں بس پاکستانی نئیں اکڑی۔ امید، ساکوں تیݙے جئیں لیڈر دی ضرورت ہے۔ بس کرو، اتنیاں وݙیاں ڳالھیں نہ کرو۔ ہارون عثمان، آپ پی ٹی I Imran Khan کو سپورٹ کرتی ہیں، عمران خان کے لیے کوئی ٹک ٹاک پر ویڈیو بنائیں خان کے حق میں۔ نہ، میں کہیں کوں وی سپورٹ کائنی کریندی۔ بس ایہا دعا ہے کہ جیڑھا وی آوے ساݙے ملک کیتے بہتر ہووے تے چور نہ ہووے، کھاندا پیندا نہ ہووے۔ پتہ کائنی کون کھاندے کون، میکوں نہیں انہیں چیزیں دا پتہ، نہ انہیں چیزیں وچ انٹرسٹ ہے۔ مرشد سئیں آہدن، ملتان سے ہو؟ سردار ہارون آفیشل، میرے تے کوئی بھی میسج نہیں پڑھا آپ نے، گھنو پڑھ گھدے می۔ علی رضا بھائی آہدن، کیا حال ہے؟ اللہ بخش، ایکٹیو ہو کے پڑھو سس۔ ہائے، اڄ میں تہاکوں ݙساں، میں بغیر سحری دے روزہ رکھے می تے ساری ݙیہاڑ اتنی طبیعت خراب ہئی، بخار ہئی۔ میں کل ہی تہاکوں ݙسیا، میں اچار کھادے، ڳلا خراب ہئی۔ تے اڄ ولا سالن وچ نمک زیادہ سٹ کھڑیا، او ول بی پی ہائی تھی ڳئی۔ کیا آکھاں؟ اچھا، کتھاں ودی ہاں؟ مس بی، جان شیر کون ہے؟ مس بی، میرے دماغ نہیں آندا پیا، واضح کر تے ݙس۔ میں تیݙے کولوں پچھا کہ تساں کتھوں دے ہیوے، مینوں تے لیہ دے لڳدے ہو۔ مرشد سائیں آہدن، آپ کی آواز بہت پیاری ہے، تم پاکستانی ہو؟ کائنا، میں انڈیا چوں ٻیٹھی ہاں۔ توبہ۔ یا افغانی ہاں۔ گھن مس بی، تیکوں کشا لکھݨ نہیں آندا، ہاں، تے ٻیا ایکوں کشا لکھݨ دا کائنی آندا، اے رلدی ودی ساری ݙیہاڑ۔ میرے ہک ولاگ اچ تساں مس بی کوں ݙٹھا ہوسے، بھورے والے آلی ودی آوے۔ مالکن بلوچ آہدن، ہݨ سم پو، فجر روزہ نہیں وی رکھݨا۔ میں اٹھی پوساں میݙا بھرا۔ حجاب، میکوں جان شیر یاد آ ڳئے۔ مس بی آہدی، جان شیر کیڑھا ڑی؟ ایݙوں ہیرا میکوں کمنٹ پڑھ تے سݨیندی ٻیٹھی ہے، ایݙوں میں اپݨے فون تے وی پڑھدی ٻیٹھی ہاں۔ تے ڈبل ڈبل، ݙو ݙو دفعہ آہدی ٻیٹھی ہاں، تیݙے کمنٹ پڑھدی ٻیٹھی ہاں۔ اچھا، سردار ہارون آفیشل۔ سسٹر، میں قسم سے آپ کی آواز کو بہت پسند کرتا ہوں۔ اللہ پاک آپ کو، آپ کے نصیب اچھے کریں۔ آمین یا رب العالمین، آمین ثم آمین یا رب العالمین۔ ہارون عثمان، ہارون اور میری لور صائمہ کے نیم کی ایک ٹک ٹاک بناؤ۔ ہیرا، ہک منٹ۔ ویڈیو تو بنائے، اللہ ہمیں جلدی ملا دے۔ آمین ثم آمین۔ مس بی، ہندے عائشہ آہدی پئی ہے میݙی لائیو دے۔ ہاں، عائشہ آہدی پئی ہے میݙی لائیو دی سکرین ریکارڈنگ یا کمنٹ دے سکرین شاٹ کر تے اونکوں بھیج۔ او آہدی لائیو، مطلب ریکارڈنگ کر تے بھیڄ، اوندا پیکج کائنی، او آہدی میں نہیں ݙیکھ سڳدی پئی، تے توں میکوں ریکارڈنگ کر تے بھیڄ۔ مس مس سݨدی ٻیٹھی، سم ڳئی۔ اچھا، سݨدی ٻیٹھی ہے۔ توں لفٹ وی نہیں کریندی، میں سمجھ پئی ہاں۔ مس بی کیا آہدی ہے؟ تنویر احمد آہدن سرائیکی سانگ تے آستے بݨا ہے، توں آخر ہیں، تیݙے بعد اندھیرا ہے باجی۔ مصباح دی حجاب میں سݨدی پئی ہاں، توں لفٹ وی نہیں کریندی۔ مس بی، میں تیݙے سارے کمنٹ پڑھے، میں ناراض کیوں تھیندی پئی ہیں؟ ملک باسط آہدن، سس آج میری برتھ ڈے ہے، پلیز وش کرو۔ ملک باسط میرا بھرا، happy birthday, wish you many more۔ Saraiki اچ اینکوں کیویں آکھسن؟ میرا بھرا، تیکوں ڄمݨ والا ݙینہہ مبارک ہووے۔ اللہ تیݙی لمبی زندگی کرے، تیݙی ہر خواہش پوری کرے۔ آمین ثم آمین۔ کتھاں ہے؟ اے کون ہے؟ ثاقب رشید، میرا ایک کمنٹ بھی ریڈ نہیں کیا، ہیٹ you. Hate you نہ آکھائے، بری بات۔ میں ݙٹھا کائنا ہوسی۔ کون ہے؟ اللہ بخش آہدن، آپ کی آواز سس جام کاسٹ کی طرح ہے۔ مس بی سم ڳئی کیا؟ Who is Misbah? Misbah پتہ نہیں کون ہے، میری ویور ہے، میکوں میری مطلب ریگولر ویور ہے تے ویڈیوز ݙیکھدی ہے میرے، میں ایندے ریگولر کمنٹ بھی پڑھدی ہاں، ایں سانگوں میں ایکوں مس بی آہدی ٻیٹھی ہاں۔ تم پاکستانی ہو؟ کائنا، ہندوستانی ہاں۔ شہریار کھوسہ، مسات پیسہ وٹا کیمرے دا، پاسا وٹا کیمرے دا، کݙے کراں؟ میں ہیں سانگوں چنڈی ڳوٹھیاں چا ٻاہندی ہاں جو اتھاں کر ہاسٹل ہے تے پاپا دیاں پریاں کئی وچ نہ آ ونڄن، ملا چیکدین۔ ویسے اچھی ڳالھ وی نہیں، کیونکہ میں خود جو نہیں آندی تے ٻنہیں دی کیوں ویڈیو آوے وچ۔ ہیں سانگوں میں انج جا تے آ ٻاہندی ہاں جتھوں کوئی نہ آوے۔ کیا توں کیوں ݙند پٹی پئیں؟ مس بی کوں میں چپڑے مریساں سہی۔ چلو۔ زوہیب حسن آہدن، you ignore my comment۔ کائنا، اگنور تاں کائنی۔ اے کون ہے؟ ہارون عثمان، آپی اپنی ویڈیوز کی ایڈیٹنگ مزید اچھی کریں، آپ تھمبنیل اچھے لگائیں تاکہ وائرل ہو۔ کوشش تاں کریندی ہاں، انشاءاللہ ول وی بہتر توں بہتر بݨاوݨ دی مزید کوشش جاری ہوسی۔ مس بی کتھے؟ مظہر عباس آہدن، مس بی کوں انگلش سکھا فون تے لکھݨی۔ مصباح دے میسج سمجھ ہی کونی آندے۔ آئی پتہ نہیں ٻتڑی ہے کیا ہے جو لکھݨ نہیں سی آندے۔ مس بی بندہ بݨ، بے فکر وی پئی ہݨ، تمیز نال لکھ۔ مصباح کݙے ویندی پئی ہے؟ آہدی ہے، مس بی آہدی ہے، اوکے بائے۔ مرے اتے کمنٹ کیتے، آفر تا پتہ نہیں کیا۔ ٹک ٹاک والا، مصباح بشیر ٹک ٹاک والا۔ اچھا، میں مصباح ٹک ٹاک دے کمنٹ کینی پڑھدی اتنا زیادہ، تیکوں پتہ تاں ہے۔ تساں پڑھدی ہیں، تہاکوں پتہ ہوندے، میں اتنی غور ہی کینی کریندی کݙے۔ ملک باسط آہدن، thanks sister, آپ نے مجھے وش کیا، میں آپ کی ہر ویڈیو دیکھتا ہوں ٹک ٹاک پر بھی۔ تھینکس دی کوئی ضرورت کینی، میں تہاکوں تھینکس آہدی ہاں کہ تساں میکوں میݙی ویڈیو میکوں سپورٹ کیتی پئے وے۔ میں تاں بور تھیندا پیاں۔ بور کیوں تھیندے پئے وے؟ مرشد سئیں، میں نشتر تیکوں لبھ لبھ کے تھکا، نمی لدھی، تیݙی سرائیکی the fan ہاں۔ وی سی کوں چپڑ مار، ایندی اردو ٹھیک کرا۔ زوہیب حسن آہدن، پیور سرائیکی ٻولݨا بندہ آپ سے سیکھے، لگتا ہے فرعون کے زمانے سے ہو۔ استغفر اللہ، فرعون سرائیکی ٻولیندا ہا؟ او تاں ہئی کافر، اونکوں سرائیکی دا کیا پتہ۔ سرائیکی تاں مٹھی زبان ہے، میکوں تاں لڳدے پاک زبان ہے۔ تساں ایویں نہ آکھو۔ چلو میکوں جیویں آہدے وے آکھ گھنو، سرائیکی دا ناں تاں ایویں نہ آکھو، فرعون دے نال ونڄ ملائے وے۔ کمنٹ کرو، مذاق کرو، لیکن تھوڑا جیہاں چنڳا مذاق کرو۔ اینیملز لور آہدن، میرا نام ثاقب ہے، دبئی ہو۔ اچھا، مس وی میکوں یاد آ ڳئے، او مرے پینٹ والا کوݙوں ہا واتے۔ یاد ہے تیکوں؟ ہاں، ویڈیو جیڑھی بݨی آسی تے۔ یہ صحیح ہے، کسی کی ویڈیو نہ بنایا کرو، this is home issue۔ اچھا، سنی ملک۔ سنی ملک آہدن، او مریں چوکھے کمنٹ کراں، تیکوں ادھی قیمت وچ بݨا ݙیساں۔ بھاویں توں میرے کوں مفت بݨا ݙے، ول وی میں تیرے کولوں کائنا بݨویساں، بس۔ ہݨ میں نہیں بݨویندی۔ ہاں، میں نواں موبائل گھنساں۔ توں آکھی میں بݨا ݙیساں، ہݨ میں نواں موبائل گھنساں۔ اچھا، مس وی کتنی کلاس which پڑھدی ہے؟ میکوں اے ݙس، میرے تاں 10ویں چوں فیل ہے۔ مس وی اٹھویں نویں تاں پڑھی ہوئی ہوسی، پتہ نہیں، میں ڳالھ کینی تھیندی، صرف میݙی ویڈیوز تے کمنٹ کریندی رہ ویندی ہے۔ ہارون عثمان آہدن، ویسے مجھے اچھا لگا، ایسے کوئی یوٹیوبر لائیو سب کے کمنٹ کا جواب نہیں دیتے، لیکن آپ جیسے سب کے کمنٹ پڑھ رہی ہو۔ صاف ظاہر ہے، اگر میں تہاݙی قدر کریساں تاں میݙی کریسو۔ میں کوئی ہک بندے دا کمنٹ پڑھاں تے ݙوجھے دا نہ پڑھاں، میرے کیتے تاں سارے برابر۔ بڑا اللہ اللہ تے میݙی زبان پھسلدی پئی ہے، میرے کیتے تاں سارے برابر ہوے تے میݙے سارے بھرا ہوے۔ میکوں ٻہوں عزیز ہوے۔ تساں بس ہک ڳالھ یاد رکھائے، جتنا تھی سڳے میکوں، میݙے چینل کوں سپورٹ کرو، میݙی ویڈیو زیادہ توں زیادہ شیئر کرو، کمنٹ کرو، لائک کرو تے کمنٹ وی اچھے اچھے کیتا کرو۔ ہر کوئی ویڈیو ݙیکھݨ کولوں زیادہ کمنٹ پڑھدے۔ مرشد سائیں کیا آہدن؟ مس وی تیݙے نال ٻہہ کے کمنٹ کریندی ٻیٹھی۔ مس وی میݙے نال کائنی ٻیٹھی، پتہ نہیں کون ہے، کتھوں دی ہے۔ حمزہ ملک بھائی آہدن، دماغ ٻہوں ہے تیݙا، کشا کھاندی ہیں۔ میرا دماغ، میݙی امی میکوں آہدی توں ڳالھ ہی بھل ڳئی۔ ایݙے سوہݨا وات آہدے تیرا دماغ ٻہوں ہے۔ میرا کے دل 2 مݨ 8 مݨ۔ اچھا، میرے گھر والے میکوں آہدن، توں ڳالھ ہی بھولی، فلانے دے دھیریں بھیݨیں کوں ݙٹھی، کیویں چلاک ہوندین، ایں ہن، توں تاں ڳالھی ہیں۔ اچھا، سنی ملک آہدن، مریں تیݙا فین ہاں تے آہدا پیاں نہ تاں ڈبل پیسے گھناں۔ اچھا بھائی، thank you, جزاک اللہ، تساں آکھے وے سمجھ میں بݨوا گھدے۔ اچھا، بے شک سیس۔ مظہر عباس سنی، ہک ݙینہہ آفر نالوں میݙے آفر قبول کر ہیں، تیکوں نواں فون لے ݙیواسے۔ اچھا، ہارون عثمان، جتنا آپ آج بول رہی ہیں، کل آپ کو روزہ بہت لگے گا۔ صحیح آہدے پئے وے۔ کل جس ویلے میں لائیو آئی ہم تاں ہک تاں او نیٹ ذلیل کیتی پیا ہا، اوندی وجہ کر تے ݙوجھا میں عینک کائنا لائی ٻیٹھی ہامی تے فون دے اتے فوکس کر کر تے میݙے سر درد پئے ڳئے۔ میں ستی جو نا، میکوں پتہ کائنی میں کتھاں ستی پئی ہاں۔ اللہ بخش آہدن، 50 بندے ہماری سائیڈ کے ڈیلی ولاگ دیکھتے ہیں آپ کے سس۔ واؤ، ماشاءاللہ، انشاءاللہ، ہالی 50 ݙیہدن، ول 100، ول 1000، ول لکھاں، انشاءاللہ، انشاءاللہ۔ سارے آکھو آمین تے انشاءاللہ۔ تے مس وی سم ڳئی ہے، میکوں لڳدے۔ مس وی کولوں پچھدے پن، پینٹ والا کوݙوں کتھاں ہے؟ حنیف احمد آہدن، ماشاءاللہ۔ رئیس علی رضا، ہیلو۔ حمزہ ملک آہدن، اے کیڑھا کمپنی دا فین ہے؟ اچھا، روزے سارے رکھی پئی مٹھی سرائیکی، بالکل سارے رکھی پیاں، حال تک تاں کوئی کائنی چھوڑیا۔ ثاقب رشید، سرائیکی پاکستان کی سویٹ زبان ہے، proud to be a Saraiki. Haroon عثمان آہدن، آپی وعدہ کریں کل صبح آپ میرے اور سامع کے نیم سے ویڈیو بنائیں گی۔ تہاکوں میں کیا وعدے کراں تے کیا ݙساں، جے ویلے ہݨ کیا آکھاں بیٹی تہاکوں۔ میں اڄ ایندے زینب ہیرا نال ہم ناراض، تے اݙوں سارے اپݨے اکاؤنٹ لاگ آؤٹ کر تے ول زینب دے فون وچ لاگ ان کیتے می، او انج منہ سڄی پئی اندر۔ تے ݙوجھی ڳالھ اے، زینب دے فون دی اے حالت ہے کہ میں ویڈیو بݨیندی ٻیٹھی ہامی ٹک ٹاک تے، ہݨ ہک گھنٹہ پہلے سٹی ہمی، فون پلیٹ دے اتوں کیتی ٻیٹھی ہامی، ایݙو کیتے تاں گھنٹہ بعد اچ ہی ݙیتھے۔ اتنا مطلب ایندی حالت خراب ہے۔ ماشاءاللہ۔ کیا ہے؟ کیا تھئے؟ کیا ہے؟ ایݙے آ، ایݙے آ، ایݙے آ، مرے کݙے؟ مہناز؟ ایمرجنسی آئی؟ اچھا، جلدی آئی۔ ہم بڑی ایل ای ڈی لگا کر پورے محلے کو اکٹھا کر کے آپ کا ولاگ دیکھتے ہیں۔ اے کجھ زیادہ نہیں تھی ڳیا؟ ایہ جے کوڑ مارو جیڑھا میکوں یقین ہی آوے۔ اچھا، قسمت، قسمت، رات کی طرح فرنٹ کیمرہ آن کرو، پھر آئے دیدار ہو جائے۔ میں تاں رات فرنٹ کیمرہ آن ہی کینی کیتا، ایں کیندا دیدار کیتے۔ آپ کی ویڈیو کا ایسے انتظار ہوتا ہے جیسے بیوہ کو 12,000 کا۔ اچھا۔ آپ کا فوکس ٹوٹلی مصباح پہ ہے سس۔ کینا، مصباح تے کینی، اصل وچ او ریگولر ویور ہے، کمنٹ کریندی ہے تے چھوہر ہے، دوست ہے، ہیں سانگوں میں اوکوں۔ لیکن میرے کیتے تساں سارے اتھاں کر برابر ہے، کوئی مصبی کینی تے اتھاں کوئی ہک میرے کیتے او کینی۔ میں سارے کوں ایکول، تساں سارے میرے کیتے ہکو جیہے، کہیں دے اتے کوئی اسپیشل فوکس کینی۔ اچھا، حنیف احمد آہدن، ماشاءاللہ آپ کو سلامت رکھے، ہم آپ کی ویڈیو۔ سدھے کمنٹ تے لکھیا کرو، یو اے ای فرام ہیں۔ اچھا، محمد الیاس بزدار آہدن، السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے کون ہے؟ ایس آر سیری، پتہ نہیں کیا ہے۔ حجاب زارا، جی حجاب زارا۔ ہارون عثمان، یہ ماشاءاللہ کس نے کہا ہے؟ پتہ نہیں کس نے کہا ہے۔ سعید بلوچ آہدن، ہیری باجی زندہ ہے یا ٹر ڳئی ہے؟ ہیری باجی او کمنٹ تے پڑھݨ تے زور لئی پئی ہے جو کوئی چک نہ ونڄے، میرے کول کوئی چک ویندے۔ ہیرا ݙکھاویں۔ اے ݙیکھو۔ چیک ہݨ اپݨا موبائل چیک۔ اچھا، ہیرا کوں آکھ شرم کر، ایچ زیڈ بہن کوں موبائل ݙتا کر، نہ تاں چنڳا نہ تھیسے۔ موبائل تاں ݙیندی ہے، کتھاں ݙیندی؟ میسڑی۔ ہیں سانگ تاں منہ سڄا ٻاہندی ہے جو موبائل نہ چاوے۔ ݙیندی تاں ہے، کہیں کہیں ویلے ولا میکوں میری غیرت جاڳ پوندی ہے۔ میں آہدی اڄ کولوں بعد ایندے فون کوں ہتھ کائنا لیساں۔ اڄ ایویں سوچی ٻیٹھی ہم، بلکہ پکا وعدہ کیتی ٻیٹھی ہم اپݨے نال کہ ایندا فون کائنا چیساں۔ حال تک چاتا وی کائنی۔ ہتھ لائن، ہاں، لا گھدم ہتھ۔ ہݨ تہاکوں اے اپݨی لائیو ݙکھاوݨ کیتے نہ چاتا تاں میں فون، لیکن میں ویڈیوز بݨاوݨ کیتے، ٹک ٹاک بݨاوݨ کیتے کݙاہیں کائنا چیساں۔ ہیں؟ آ اتھاں آ ٻہہ۔ اچھا، ایݙو آ ٻہہ، ایݙو جتی لاتھی اتھاں۔ کیوں، تیکوں نیندر آئی کھڑی ہے؟ اسائنمنٹ بݨا گھدی؟ ہیں؟ ہاں، تے کیا؟ توں تے پریزنٹیشن ݙیسیں، شکل ݙیکھ اپݨی۔ تیری پریزنٹیشن ݙیوݨ والی شکل ہے؟ کائنا۔ اچھا، اے ݙس کریم کیݙی لاوݨ شروع کیتی کھڑی؟ اچھا، توں ویڈیو بݨائی کھڑی؟ ویڈیو نہیں بݨدی پئی، آ ݙیکھ، ݙیکھ۔ ولاگ بݨدا نہیں پیا، ݙیکھاں۔ ولاگ نہیں یار۔ کیا شے؟ اچھا، ݙس توں اپݨا، اے ݙیکھ کے کمنٹ پڑھدی ٻیٹھی ہاں۔ کمنٹس پڑھدی؟ ہاں۔ یعنی ویڈیو بݨدی پئی، کمنٹس پڑھدی؟ ہیرا، اے کمنٹس نہیں میں پڑھدی ٻیٹھی۔ آ ݙیکھ، آ پا تے پڑھ ڳئے نہیں دیا، آ ݙیکھ۔ ہاں، ہیرا کوڑ کائنی مریندی رہندی، ہیرا توں ݙس۔ اے ݙیکھ۔ Live, live. اچھا، کیڑھی کریم ہے؟ ہاں۔ Golden pug. Golden پگ؟ سچی ݙس۔ ہاں۔ تے او پیریں تے لئی کر، میرے کالے دھوں تھئے۔ تے جولا کھولی ݙتی ویڈیو۔ ویڈیو کیا نہیں کھولی ٻیٹھی، آ ݙے۔ توں وݙی چالاک ہیں۔ اے ݙیکھ کمنٹ۔ اچھا، میکوں او ݙس، او سویر دوپہریں کوں کیا آہدی پئی ہاویں، تہاݙی وستی دی جیڑھی عورت ہے، او کیویں آہدی ہے؟ کیا آہدی؟ چتری کوں کیا آہدی ہے؟ وݙی توں چکر چالاک ہیں۔ کیا آہدی ہے؟ وݙی توں چکر چالاک ہیں۔ چکر چالاک مطلب؟ ہاں، چتر چالاک ہیں۔ چتر چالاک۔ ہݨ میں تیکوں چتر چالاک لڳدی ہاں؟ ہیں؟ میں ڳالھی بھولی، ہیں؟ سدھی سادی۔ ارے توں میری آواز کری ٹک ٹاک تے، فیس بک تے نہ سٹی تے۔ اچھا، نکل کھڑ، میکوں کمنٹ پڑھݨ ݙے۔ ہاں؟ ہک منٹ ݙیا، کمنٹ پڑھوں ٻیٹھے۔ آدھی تائیں میکوں چنڳا لڳے کمنٹس پڑھݨ۔ اچھا، کیا آہدے؟ ہیرا باجی، تساں وی سمو تے نال کیتا؟ ہیرا، کݙے ڳئے او والا، ہیرا باجی والا؟ اچھا، نکل۔ کیا آہدن؟ ہیرا آپی، آپ آئی فون 14 پرو میکس لیں۔ حجاب زہرا، ہک دفعہ ماڈرن مولوی 20 منٹ لیفٹ والی وائس تاں سݨو چا۔ اے واقعی ڳالھ تساں آکھسو جو بھئی کوڑ ماریسی یا اے فونی ویڈیو بݨاوݨ کیتے آپ کوئی ڳالھ کیتی سی، میں سچ آہدی پئی ہاں، مولوی آہدا کھڑا ہئی، 20 منٹس لیفٹ۔ میں حیران، میں کہ کتھوں آیا کھڑے مولوی؟ واقعی سچ ڳالھ ہے، کوڑ کینی۔ متاں تساں سارے سمجھی پئے ہوسو کہ آپوں بݨا تے یا جی کیویں بھی فنی وچ، لیکن میکوں پتہ کینا۔ اچھا، ہک دفعہ اوں آکھیے کہ 30 منٹس، میں کینی سݨیا، زینب سݨے۔ میکوں آہدی بی بی، او میکوں بی بی سݙیندی ہے، چھوٹی بھیݨ ہے نا میری، میکوں بی بی سݙے۔ میرے سارے، جیڑھے میرے ݙو بھرا ہن تے ہک بھیݨ ہے، او میکوں سݙیندن بی بی۔ اچھا، زینب میکوں آکھے، بی بی، او ڄݨوں ݙیکھ ہاں مولوی کیا آہدا کھڑے۔ میں آکھیا، کیا آہدا کھڑے؟ ڄݨوں آہدے 30 منٹ لیفٹ۔ اچھا، میں آکھیا، چلو، اے زینب کوڑ ماری پئی ہے۔ میں ولا اٹھی ہاں، سحری the time ہے۔ میں آکھیا، اٹھاں، منہ ہتھ دھوواں تے ول سحری کر گھناں۔ ٻاہروں ڳئی ہاں، مولوی آہدے 20 منٹ لیفٹ۔ زینب جلے سݨے ہوں ویلے 30، جلے میں ڳیا 20۔ میں آکھیا، واہ۔ بھوت پیا مریندا ہوسی مولوی، آہدا ہوسی کہ چھوہریں چھوہریں سݨدیاں ٻیٹھیاں ہوون تاں ولا حلوے بھڄواون مسجد اچ۔ بھئی انگلش مولوی راہندے اتھاں۔ ہیرا، او والا کمنٹ نہیں لبھدا پیا میکوں، جیڑھا آہدا پئے ہیرا باجی کوں آکھ تے او وی سݨا تے کیا آہدا پئے؟ اعجاز، اعجاز، اعجاز باجی۔ کیا ہے؟ پیر چٹے کینا تھیسن؟ اچھا۔ محمد الیاس بزدار آہدن، حجاب عید آ رہی ہے، دل درد کرتا ہے، اکیلے عید منائیں گے پردیس میں اپنوں سے دور۔ ہائے پردیسی۔ ویسے میرا تاں کوئی پردیس اچ کینی، لیکن میکوں آئیڈیا ہے، احساس وی ہے، دل وچ پردیسیاں دی عزت وی ہے۔ او کیوں؟ کیونکہ جتنا میرا دماغ کم کریندے، میں ڳالھ بھولی دا کہ میں کافی فیملیز کوں ݙٹھے، ہک بندہ ہوندے، او کتھائیں ڳیا کھڑا ہوندے کماوݨ، پردیس کٹیندا کھڑا ہوندے، تے پچھوں 10، 10 بندے ہوندن، اوندے پچھوں کھاوݨ والے کوئی اے نہیں، 8، 8، 10، 10 سال تھی ویندن، او اتھائیں کھڑے رہندے۔ آخر صاحب ظاہر ہے میں وی سݨدی ہاں، تے میں سوچیندی ہاں بھئی ہک بندہ ہے، اٹھ بندیاں دی خاطر جیندا ودے، اپݨی زندگی بھلا تے۔ مطلب اے ہے کہ پردیسی جیڑھے ہوندن نا، او ݙوجھیں کیتے جیندن۔ اگر کوئی، مطلب ان میرڈ بندہ ہے جیڑھا پردیس کٹیندا کھڑے، بھیݨیں بھراویں کیتے، ماء پیو کیتے، او وی ہک قربانی ݙتی پئے۔ اگر میرڈ ہے تاں او اپݨے ٻالیں کیتے، اپݨی گھر آلی کیتے۔ تقریر کیا، ویسے ڳالھ اے کہ پردیسیاں دی ٻہوں عزت ہے میرے دل اچ تاں، باقی تساں ݙساؤ، ایویں ڳالھ ہے کینا، پردیسی ٻنہیں کیتے جیندن؟ اب میں اپݨے فون توں پڑھ گھندے ایݙوں۔ زویب حسن آہدن، Hira and hijab, two beauties in one frame. بالکل۔ ایویں کمنٹ نہ کرو، ہیرا چوڑی تھئی ٻیٹھی ہے۔ ولا میکوں آہدی ایݙے ݙیکھ، انگلی دے اشارے کیتی۔ آہدی ایݙے ݙیکھ، اے کمنٹ پڑھ۔ کہیں آکھیا؟ سچی ݙس، رمضان شریف ہے، ہݨے روزہ افطار کر تے ٻیٹھی، آکھی تاں۔ ہوں تاں کر چا، آکھ ہوں۔ آکھ ہوں۔ نہیں آہدی، اچھا، ناک ݙندیل ہے، ݙند پٹ بندیاں رولے۔ ہاں ہاں، thank you, 20 minutes left. ٻہوں مزے دی ویڈیو ہے۔ واہ، ڳالھی بھولی، واقعی میں ڳالھی بھولی۔ توں ڳالھی بھولی ہیں۔ اللہ بخش، آپ کے ابو کیا کرتے ہیں سس؟ میݙے بابا سائیں ہن لینڈ لارڈ۔ تساں آکھسو سرائیکی والا پھوت مریندی ہے۔ اساں زمیندار ہیسے، زمیندارا کریندے سے، ساݙیاں زمیناں الحمدللہ۔ ممی ڈیڈی لوگیں کیتے لینڈ لارڈ تے جیڑھے میݙے سرائیکی بھرا وے، ایݙے پئے وے، اساں زمیندار ہیسے۔ اچھا، حجاب زارا باجی، ہاسٹل وݙا ہیوی تہاݙا یا گھر اے وݙا ہیوے؟ گھر اے، گھر آئے ودے وے۔ ہاں، میکوں پڑھݨ نہ آندا پئی، میں ہݨ سمجھ ڳئی۔ میکوں حجاب زارا باجی، ہاسٹل ودے ہیوے تساں یا گھر آئے ودے ہیوے؟ میں ہاسٹل آئے، تہاکوں نظردا نہیں پیا دیواراں۔ ہاسٹل دیاں ہی ہن۔ گھر اچ ہی کو ہک جا تے ٻہہ تھیندے۔ اچھا، نواب منڈا، تساں لڑکیاں ساری زندگی گولڈن جو، گولڈ پتہ نہیں کیا ہے، پورا ڳالھ کیتی کرو۔ ہارون عثمان آہدن، یہ بتائیں آپی، آپ کو عید کی چھٹیاں کب ہوں گی؟ عید کی چھٹیاں تاں ہیں ہفتے وی کائنا تے اڳلے ہفتے ہوں گی۔ ویسے ارادہ تاں ہے کہ ہیں ہفتے ہی گھر ونڄوں پئے۔ ٹرینڈی ویڈیوز، ایک پردیسی کو کچھ بھی نہیں ملتا، 30 سال کام کر کے بوڑھی بیوی اور بدتمیز آوارہ اولاد ملتی ہے۔ بالکل ہی نہیں ہے۔ لیکن کجھ چنڳے وی ہوندن، کجھ قدردان، کجھ نہیں کریندے۔ لیکن اڄ کل دا جیڑھا زمانے ماحول ہے، نہ کوئی کہیں دی وفا یاد کریندے، نہ کوئی کہیں دی پیار، نہ قربانیاں۔ جے تک کھاندن کھڑے او تک جی سئیں، ابا سئیں، تساں سئیں تے بھرا سئیں۔ جیڑھے ویلے بندہ کجھ نہ ݙیوݨ جوڳا، نہ گھنݨ جوڳا، تاں ولا او ایویں ہی کریندن، بدتمیز وی تے سارا کجھ۔ باجی ہݨ سم تھی، اللہ دی مرضی۔ نہ، میں اپݨا گھنٹہ پورا کریساں لائیو دا، آپے بند تھی ویسی۔ ملک سرفراز، آپ کا موبائل ریپیئر ہو گیا؟ انشاءاللہ تھی ویسی۔ ہیرا دی آواز تاں سݨا۔ ہیرا نہیں الیندی، الیندی تاں ہے اپݨی مرضی تے الیندی ہے، جیڑھے ویلے میں آکھاں اوں ویلے نہیں الیندی، مطلب جیڑھے ویلے الیندی ہے تاں کن پڑیندی ہے۔ آپ ہیرا سے زیادہ سمارٹ اینڈ بیوٹیفل ہیں۔ میکوں تاں ہیرا چنڳی لڳدی ہے۔ ہیرا تیکوں میں چنڳی لڳدی ہوساں تاں، ہے نا؟ ہاں۔ آہدی ہا۔ اچھا، وسیم ساجد آہدے، یار ساݙے کمنٹ کیوں نہیں پڑھدی؟ اساں سم پوں؟ میں پڑھدی ٻیٹھی ہاں، ساریں دے پڑھدی ٻیٹھی ہاں۔ ہݨ میݙا سارا فوکس صرف کمنٹس تے ہے۔ اللہ بخش، ہیرا کی انسلٹ تو نہ کرو سس۔ میں اپݨی بیسٹ فرینڈ دی انسلٹ کر سڳدی ہاں؟ کائنا تاں۔ ہیرا کریندی ہاں میں؟ کائنا۔ کہیں کہیں ویلے کاوڑ اچ کئی ڳالھ کر ݙیندی ہاں، اونویں تاں کائنی کریندی ہاں نا، ہے نا؟ تے دوست دشمن دا کاوڑ اچ ہی پتہ لڳدا نا۔ او وݙی میں تیری دشمن ہاں۔ Live and. او گھنو، فراز رضا آہدے، ہیرا آپ میرا نام لو نا پلیز۔ السلام علیکم ولیج مکس ویڈیو۔ وعلیکم السلام۔ ثاقب رشید، زمیندار نہیں جٹ ہیں۔ الحمدللہ، جٹ وی ہیسے، زمیندار وی ہیسے، سارا کجھ، پینڈو وی۔ تے پردیسی لوگ، اس کو جائے نماز پر کیوں نہیں بٹھانا؟ لطیف خان، ماشاءاللہ حجاب زارا، آپ کی ویڈیو بہت اچھی ہوتی ہے۔ او عدیل احمد آہدن، پلیز ایک کنال جگہ مجھے دے دو، دعا کروں گا۔ اچھا، اتنی وی کینی میں امیر جو کنال کنال ݙیواں ٻیٹھی۔ مرلہ آکھیں تاں ݙیساں۔ اچھا، لطیف خان آہدن، ہیرا کو کام کے لیے تنگ مت کیا کرو۔ اچھا، اے کم کریندی ہے؟ چیکدی ہے، اینکوں کوئی کم ݙسو تاں پٹ گھندی ہے۔ کوڑ مریندی اڄ کل؟ میں جو آکھیا میں برتن دھو، دھوتا ہووے۔ کون دھویندے ڈیلی؟ توں دھویں؟ جی۔ کل ہی میں دھوتا۔ کل میں دھوتا، پرسوں میں دھوتا۔ کوڑی ولا کوڑ مریندی۔ سعید ہارون آفیشل بھائی آہدن، ہیرا کو روزہ لگا ہوا ہے، زیادہ بولنے مت دو اسے۔ اللہ نہ کرے، نہیں تو۔ ݙیکھ کتنے گندے کمنٹ کریندے وے، میݙی ہکو ہک تاں دوست ہے، ایسے نہیں، آہدی ہیرا اتنا گندا کمنٹ کیتی پئے، ایسے نہیں تو فوت تھی ویسی۔ اللہ نہ کرے۔ میں تمہاری دوست سے، اسے تنگ نہ کیا کرو۔ سارا دن اس سے برتن دھلاتی ہو۔ ہیرا کنی توں برتن دھوتی؟ کمنٹ آیا پئے، لطیف خان آہدے، میں، ہیرا تمہاری دوست ہے، اسے تنگ نہ کیا کرو، سارا دن اسے برتن دھلاتی ہو۔ توں ہیں برتن دھووݨ والی؟ جی ہاں، میں جیڑھے دھویندی توں اکثر ترے چار دفعہ جیڑھے میں دھوتی ہوں، توں ساری ویڈیو میں استغفر اللہ۔ میں آپ ہی دھویندی رہندی ہاں، تیکوں ذرا ہتھ اچ پکڑیندی جاں برتن دے پلیٹ تے توں دھووݨے، تیݙا ناں لکھیج ویندے جو توں دھوتی۔ میں نصیر خان، میں آپ کا پہلے ٹک ٹاک سے فین ہوں۔ صادق لغاری، سعودی عربیہ۔ ہیرا باجی، آپ پہ عذاب کب نازل ہوا؟ سعید بلوچ بھائی آہدن، ہیرا باجی، آپ پہ یہ عذاب کب نازل ہوا؟ مطلب حجاب باجی کے ساتھ کب سے ہوا؟ 3-4 سال توں۔ ہیرا تاں میݙا دل ٹھار گھتی۔ آہدی عذاب نی، اے تاں میݙی دوست ہے، میݙا سب کجھ ہے، میں آکھی نا، فرینڈز ہی سب کجھ ہوندے، فرینڈز دے بغیر کوئی زندگی کینی۔ ہیرا کوئی کریم کینی لیندی۔ اے سویرے سویرے کݙیں پاؤڈر تھپی ویندی ہے۔ کہنا پاؤڈر ہی سانگوں منہ تے ݙو ترے داݨے نکتے پئن، کہیں ݙسیا ہئی کہ پاؤڈر لاؤ تاں صحیح تھی ویندن۔ سچی اے ڳالھ صحیح کیتی پئی۔ ہیرا، اللہ بخش آہدن، ہیرا ہر کام آپ سے کرواتی ہے، ہم نے ڈیلی دیکھا ہے۔ سارا جھوٹ۔ سچی ڳالھ کیتی سی۔ جھوٹ۔ صحیح ڳالھ نہیں کیتی ہے، ݙٹھی۔ حجاب اے ݙس، لڑکیاں چیکدیاں کیوں ہن؟ مطلب چیکدیاں کیوں ہن؟ جو کئی صاف ظاہر ہے میکوں ایویں کوئی ویڈیو وچ گھن آوے، یہ وہ، فیس دکھاؤ پلیز۔ اچھا، آپ کی کاسٹ کیا ہے آپی؟ میرا گلا خراب تھی ڳئے تے تھک وی ٻہوں ڳئی ہاں۔ ہݨ ہیرا اینڈ نہ کروں، ڄلوں نا۔ فروٹس وی ٹھڈے تھئے پئے ہوسن، او وی ڄل تے چاہندے سے ہاں۔ اچھا، ذرا صبر کر، ایݙو ہلا ہلا تے میرا زنگ بیٹھا پئے، ہݨ میری آواز نہیں نکلدی۔ توں تاں پڑھدی ٻیٹھی، میں الیندی ٻیٹھی۔ 12:30، او گھنٹے دے بعد میکوں لڳدے ختم تھی ویندی لائیو سٹریم۔ کیا پتہ چلسی پئی تاں۔ انسٹا تے کہیں دے میسج آندے پئن، پتہ نہیں کون ہے۔ ڄلوں ہیرا۔ اچھا ویورز، اللہ حافظ۔ کیوں میکوں دھکے ݙتی پئی آہدی نا بند کر لائیو۔ میں تھکی ٻیٹھی ہاں، میری چیل درد پیا ٻیٹھے، اتھیں کہ جائے نماز تے ٻہہ ٻہہ تے ایݙوں ایݙے ݙیکھو اے سلھ ہن وے، یہ کہیں دے کوں ٹیک لڳی ٻیٹھی ہاں۔ ہیرا 1 گھنٹے کھلوتے تھی ڳئے، مرے موبائل ہوندا جھلݨ جوڳا ہے۔ 1 گھنٹے دی کھلوتے دی ویڈیو تھی ڳئی۔ ہیرا باجی اور کچھ بنائے یا نہ بنائے، پکوڑے اچھے بناتی ہیں، پکوڑے کم اور نقشہ زیادہ لگتے ہیں۔ کیا؟ پکوڑے کم؟ اور نقشہ زیادہ لگتے ہیں، تیری تعریف تھیندی پئی ہے، سمجھ ونڄ۔ ویسے پکوڑے صحیح ہوندے ہن، پکوڑے تاں نہیں ہوندے، فرائز یا چپس وی آکھ سڳدے وے۔ پکوڑے بݨیندی ہے زینب، زینب بی بی پکوڑے چنڳے بݨیندی ہے، ہیرا فرائز ٻہوں اچھی بݨیندی ہے۔ آپ پھر کب لائیو آئیں گی؟ انشاءاللہ میری کوشش تاں ایہا ہوسی کہ میں ڈیلی لائیو آواں، لیکن کوئی پتہ کائنی، مرضی ہوندی ہے ہنیں ݙوہیں بیبیاں دی۔ اچھا، میکوں جواب ݙے، کالے پاؤں والی کون ہے؟ میں تہاکوں ݙسیندی پئی ہاں، مرضی ہوندی ہے انہیں ݙوہیں بیبیاں دی، اے میکوں جیڑھے ویلے فون ݙیون چا۔ اڄ والا ولاگ وی میں ادھا بݨائے تے ادھا نہیں بݨایا، حال تک کمپلیٹ نہیں تھیا۔ ݙیکھو ول۔ تے یہ آپ کی انسٹا کس نام سے ہے؟ میݙی انسٹا، میݙے ایں چینل دے اباؤٹ which link ہے پیا میݙی انسٹا دا۔ اچھا ہیرا بہن، ایک بات تو بتاؤ۔ مرو جاڳو لازا، میں جاڳدا ٻیٹھاں، چینی تے پہرا ݙیندا ٻیٹھاں، چینی تے پہرا ݙیندا ٻیٹھاں ٹرالے تے۔ اچھا۔ انسٹا اکاؤنٹ بتاتی جاؤ۔ کیا دے؟ ڳالھیں چنڳیاں بڑے۔ میکوں کشا توں بݨاوݨ تے ݙا نی آندا۔ اچھا۔ آپ زینب باجی کب بنائیں گی پکوڑے؟ اصل وچ سامان ختم تھیا پئے، ݙوجھی ݙیہاڑ ہے، امی پیسے بھیڄیا ہاسی کل، تے کل ٹائم نہ ملیا ہئی، افطاری the time تھی ڳیا ہئی، ولا پیسے کڈھواوݨ دا کوئی فائدہ ہی کائنی۔ اڄ ڳئی ہم تے اڄ ATM توں پیسے ہی کڈھائے۔ انکل کوں سامان لکھ تے وی ݙتا ہئی، جیڑھا جیڑھا گھنݨا ہئی، پکوڑے، چاول، گھیو شیو۔ تاں کل سامان آویسی، انشاءاللہ کل کوں زینب کوں آکھساں پکوڑے وی بݨا ݙیسی۔ ݙوجھی ݙیہاڑ ہے، میں پکوڑے کائنی کھاندی کھڑی، اے ہاسٹل وچ جیڑھے ملدن، آلو کائنی ہوندے وچ، بس اٹا لویا لاتھا ہوندے۔ ولا اونکوں گھیو وچ سٹ تے سکا پکا تے چا ݙیندے۔ طارق سیال آہدن، سسٹر اپنا mobile national defence university اسلام آباد سینڈ کرو، میں ٹھیک کروا کے آپ کو واپس سینڈ کر دوں گا۔ اسلام آباد آندے ویندے میرا موبائل دا کرایہ پورا تھی ویسی، اینجھا میرا موبائل ہے۔ تہاکوں کل آلی لائیو وچ میں اپݨا موبائل ہی ݙکھیساں، کیڑھا میرا موبائل ہے تے کیویں ترٹا پئے، سارا اوندا ݙکھیساں تے کتنا پراݨا ہے۔ کیا؟ کالے پیریں آلی میری دوست ہے۔ بندہ اتنا مذاق کیندے نال کر سڳدے؟ اپݨی دوست دے نال ہی، ٻیا بندہ کہیں نال الویندا ہی ہے؟ میں تاں کائنی الویندی اپݨی دوست دے علاوہ۔ سعید بلوچ آہدن، میں نے فالو کیا انسٹاگرام پہ۔ اچھا۔ سچی ڳالھ ہے، میں پکوڑے کھاواں تاں ݙکار ہی میکوں صحیح ہے۔ اڄ بس تہاکوں کیا ݙساں، ہیکوں آکھے میں، اڄ میں ہیرا کوں آکھے میں سموسے گھنسوں، چلو ٻاہروں دیر تھی ڳئی ہے، سامان کائنا ہئی، اے لڑ پئی ہے۔ جیڑھے ویلے اینکوں کوئی کم آکھاں، جیڑھے ویلے اینکوں کوئی ڳالھ کراں، موڈ بݨا ٻاہندی ہے۔ اچھا، حالی میکوں لائیو کرݨ ݙیو، انسٹا تے سارے ریکویسٹ تے میسج بعد اچ کرائے۔ اللہ بخش آہدن، مکس پکوڑے بنایا کریں، اونلی آلو والے نہیں۔ ہاں، اے میکوں پہلے ہی کہیں آکھے جو بھئی اے تساں بیسݨ لو تے وچ آلو سٹ ݙیندے، پکوڑے ہوندن، ایکوں پکوڑے اکھیندن۔ ٻیا کون ہے؟ راشد کھوکھر۔ میکوں لڳدے اے وی نواں بندہ ہے، میݙا بھرا توں نواں ہیں تاں چینل ضرور سبسکرائب کر تے ونڄیں، خالی نہ ول ونڄیں اتھوں۔ مجھ سے جتنا ہو سکے تو میں نے اپنی طرف سے آپ کو فل سپورٹ کی ہے، آپ کا چینل شیئر کیا ہے، باقی اللہ پاک آپ کو کیا کریں، آمین ثم آمین۔ آخری لفظ میکوں سمجھ کائنی آیا۔ لطیف خان آہدن، میری بہن مجھے یہ بتاؤ کالے پیروں والی کون ہے؟ آپ نے 2 دن سے پکڑے، اے وی ہیرا ݙسی ٻیٹھی ہے۔ جی ہاں، میکوں پتہ لڳدا پئے، او اتوں کہ انسٹا دے نوٹیفکیشن آندے پئن ساریں دے۔ میں تو آپ کا چینل شیئر بھی کر رہا ہوں۔ Thank you so مچ راشد کھوکھر بھائی۔ کل میں چائے اور پکوڑے لے کے بیٹھوں گا لائیو پہ۔ ٹھیک ہے۔ ہیرا فروٹ چا آویں، میں انہیں کوں ݙکھاواں، انہیں کوں کھواواں تے آپ ہی کھاواں ٻیٹھی۔ دلو، رستے اچ متاں کوئی چھوہر آ ونڄے تے ولا ایہو۔ ہاں، تلے کیمرہ کیتی ویساں۔ ویورز، اچھا، اتھوں دے سے ہیرا جا نماز ولیٹ ہے۔ تے ایہو، دلو فریج چوں فروٹ چاؤں۔ چارجر ہی چاتی ڳئے۔ اے ݙیکھو، اے ساݙا چارجر لڳا پئے وے۔ ݙو جا نماز وچھائی ٻیٹھے ہاسے۔ ہیرا اے چا ہاں۔ اے اتھوں پھٹے تے رکھی جو۔ میں تہاݙے کمنٹ سالی کینی پڑھدی کھڑی۔ ہاں، چارجر تاں چا تھئی کے پئے۔ واپس آتے ہی وہ ہک میرا موبائل تے ترٹ ڳیا، چارجر بچا پئے، توں ایکوں برباد کریں۔ کھڑ ہک منٹ ݙکھاواں ݙے ویورز کوں۔ ویورز ݙیکھو، اتھاں میں چارجر لئی ٻیٹھی ہاں، میں تے اتھاں ٻیٹھی ہاں، میں دیوار دے ٹیک لڳ تے۔ ٹھیک چاتی ہے، پھٹے تے رکھی جو، جے توں چا آندے سے۔ ݙیکھ ہاں کوئی ٻیٹھا تے نہیں۔ اوکے، میں جا رہا ہوں، اللہ حافظ، ٹیک کیئر، آئی لو you. Rashid کھوکھر آہدن۔ کوئی ہے؟ اچھا، کیمرے تے ہتھ ݙیندی ہے۔ کوئی کائنی، اچھا تھا۔ پیاس لگ گئی آپ کی آواز سن کے۔ ایک ہم بڑی ٻیٹھے نیرا۔ ناراض تھیا ٻیٹھے۔ میری بہن، میں بھی آپ کا چینل شیئر کر رہا ہوں اور سبسکرائب بھی کر رہا ہوں۔ میری دعا۔ اچھا۔ اے کیمرہ بلر کیوں تھیندا پئے؟ اکرام اللہ، ٹھردے ٻیٹھوں سئیں تساݙی سرائیکی سݨ تے۔ Thank you so مچ۔ پاؤں والی سائیڈ کر لو کیمرہ۔ ہݨ توں میرے پیر ݙیکھسیں، میرے پیر چٹے ہن، میں کہا۔ ملک سرفراز، میں تہاݙا کمنٹ ݙٹھا کائنا، اسی اگنور کائنی کریندی پئی۔ ہیرا میکوں پڑھ تے سݨیندی کھڑی ہے کہ او آہدا پئے میرا کمنٹ اگنور تھیندا پئے۔ تاں جیڑھا کمنٹ میݙے اکھیں توں رہ ویندے ݙیکھݨ توں، او ول ہیرا پڑھ گھندی ہے۔ ہیرا ڄل تے اڳوں ݙیکھ ہاں کہ چھوہریں نہ ٻیٹھیاں ہوون۔ جلدی فروٹ لاؤ، مجھے بھوک لگ رہی ہے۔ ویندے پئے سے، چیندے سے۔ ویورز، تہاکوں ݙساں میݙا روم کتھاں ہے؟ اے لائٹ ٻلدی نہ کھڑی، اتھاں کر میݙا روم ہے۔ ملک سرفراز، ایک کا بھی ریپلائی نہیں کیا۔ ملک سرفراز، ہݨ کر ݙتے۔ میں جیندے کم دی ویندی ہاں نا، میں یقین کرو، میں اگنور کائنی کیتا، میں سارے پڑھین، پڑھݨ دے ہن تے بھاویں کائنی۔ کتھاں رکھیا سے؟ کݙیں؟ کوئی چا تاں نہیں ڳیا؟ اے لاتھن چا۔ پاݨی والی بوتل ہے، ہے نا؟ چا۔ کھڑ۔ ایکوں کیا تھی ڳئے؟ اے کیوں نہیں بند تھیندی پئی؟ اے ݙے بوتل اڑا۔ ݙکھا فروٹ عمر۔ انہیں کوں بھوک لڳی ہے۔ کھڑ کھولاں ایکوں۔ اے ہے وے فروٹ۔ تھوڑے جہے فروٹس ہن جیڑھے اتھاں کے اویلیبل ہن، دستیاب ہن ساکوں۔ آ جلدی۔ وسیم ساجد، میݙے کمنٹ تاں ہیرا کوں وی نظر نئیں آندے پئے۔ ہیرا، وسیم ساجد دا کوئی کمنٹ کیوں نئیں ݙٹھا؟ او آہدے میݙے کمنٹ تاں ہیرا کوں وی نظر نئیں آندے پئے۔ پیپسی مجھے دینا، او کہیں ٻئے دی لاتھی، اساں ایویں ہتھ ماری ونڄوں ہا۔ یہ فریج ہے یا خراب خانہ؟ اے ہاسٹل دیاں فریجاں ایویں ہوندیاں۔ پچھلے 2 منتھ سے، ملک سرفراز آہدن، پچھلے 2 منتھ سے آپ کو فالو کیا اور لائک کمنٹ بھی کرتا ہوں، لمٹ میں رہتے اور رسپیکٹ کے ساتھ۔ بالکل۔ تے thank you, جزاک اللہ، میرے کوں سپورٹ کریندے پئے وے تاں۔ تے میں وی تہاݙی ایویں ہی دل کولوں رسپیکٹ کریندی ہاں جیویں تساں میری کریندے۔ کیا آہدے؟ آہدے اے سی ہن تہاݙے ہاسٹل وچ؟ اچھا، اے سی۔ ساݙا جیڑھا روم دا پکھا ہے نا، اوندا کپیسٹر ہی مکیا کھڑے۔ تو ایویں اوندے پر پھردن کھڑے صرف۔ کیا ہے؟ کیا آہدے؟ میں تاں رسی پئی ہم، ہیرا چا آئی فروٹ۔ آہدی چا ول رکھوں، ہیکوں ٹھڈے تھیوݨے تے ول کھاؤں۔ کیا آہدے، حجاب ڳوہا کے ہوندا ہے اڄ جیڑھا کھادا ہیس؟ کیا؟ گھوٻا۔ گھوٻا مطلب گھوٻی بھندی جو نہیں میکوں، ول میں ہی سانگوں گھوٻا سݙیندی ہاں۔ کیا ہے ݙند؟ اے تاں لینے سی، میرا گزارا تھیسی، ہیرا ونڄ چمچ چا آ۔ ڈھیر ہن۔ اوہو مسالا چاتی آویں۔ ٻیا خیر کمنٹ پڑھی نا۔ گلاس وی ہیرا۔ گلاس چاتی آویں۔ آپ کے روم میں کتنے ہوتی ہیں؟ آپ کے فالوورز کو اگنور مت کیا کریں۔ بالکل، میں اگنور کینی کریندی۔ تے پتہ نہیں انسٹا تے میسج آندے پن کہیں دے، جیڑھا بندہ عزت کرے، اوندی عزت کرو۔ صاف ظاہر ہے، عزت کریسو تاں عزت کرویسو، بے شک ایویں ہی ڳالھ ہے۔ کیا بہت ہیں، اللہ کا شکر۔ ہارون عثمان آہدن، آپ کا ہاسٹل گھر کی طرح ہے، اس میں کھٹڑے بھی ہیں؟ بالکل کھٹڑے ہیں۔ اویس جٹ آہدن، کیا حال ہے؟ اینڈ ہیرا کیسی ہے؟ میں وی ٹھیک، ہیرا وی ٹھیک۔ پردیسی لوگ آہدن، ایک روم میں کتنی لڑکیاں ہوتی ہیں؟ پتہ نہیں کتنی ہوندین۔ اچھا، میݙے اپݨے فون اچ تاں انسٹا دے نوٹیفکیشن آف، اتھاں گرا تے او ری کنیکٹنگ تھیندی پئی ہے۔ اچھا، اینکوں سٹ ہی ݙے۔ اتھاں ہی صحیح ٻیٹھے ہاسے۔ سعید بلوچ، اللہ پوچھے گا آپ سے، میں نے کھانا نہیں کھایا، آپ یہ دیکھ کے بھوک لگا رہی ہیں۔ ݙیکھاں ٹھڈے تھین کینا۔ پاݨی پا ݙیاں۔ میں تاں ہلا ہلا تے تھک پئی ہاں۔ سنگ میرا سک ڳیا۔ یار فروٹ بس ایویں مکس کر تے چا رکھیا سے۔ نہ کوئی فروٹ چاٹ ݙتا، نہ کوئی کریم ہے فروٹ چاٹ والی، جیویں بݨدے بݨا چھوڑے سے۔ اڄ طاہرہ لائیو جو میں ٻیٹھی ہاں نا، ول کم ہی کریندی ودی ہے۔ ایݙے ݙیکھو پاݨی پا ݙتے۔ کݙݨ پاݨی؟ توں کہیں مندے کڈھیندی، میکوں آہدے مردار ہیں۔ شرم کر، اپݨی دوست کوں آہدی۔ اچھا، اے مسالہ کھول آئے تو او تو سٹ آئے۔ اچھا ویورز، ٹھیک ہے ول، اللہ دی امان، اللہ حافظ۔ تے اڄ دی لائیو اتھے ہی اینڈ کریندے پئے سے۔ دعا کرے کہ اللہ سئیں میکوں نواں موبائل ݙیوے جلدی جلدی، تے ول میں ڈیلی لائیو آندی رہواں۔ اچھا، اینڈ which تہاکوں ہک ڳالھ ݙسی ونڄاں، میں او کیتی ہے، پوسٹ شیئر کیتی ہے کہ میں اڄ لائیو ہوساں، تے کافی سارے کمنٹ آئے پئے، جھوٹی، جھوٹ ٻولیندی، پتہ نہیں او بندے انہیں کیا آکھاں، میں تاں جھوٹ نہیں ٻولیندی۔ ٹھیک ہے ویورز، گڈ نائٹ۔ ہݨ بکھ لڳی ٻیٹھی ہے، اساں کھا پی گھنوں، تے دعائیں وچ یاد رکھائے۔ جی ہا، ہیرا ٻہوں شریف ہے۔ ٹھیک ہے۔ واقعی ہیرا ٻہوں شریف ہے۔ پانی بہت پیا کرو روزے کے بعد۔ جی ہاں۔ ٹھیک ہے، اللہ حافظ، بائے بائے، اللہ دی امان۔ تے نویں آوݨ والے سارے ویورز کوں میں آکھساں، ہک دفعہ میری ریکویسٹ سمجھو یا اپݨے طرفوں پیار، جو وی سمجھو، تے میرے چینل کوں لازمی سبسکرائب کرتے ونڄو تے ویڈیوز وی ساریاں ݙیکھسو لازمی۔ تے ٻیا کیا، ہاں، ویڈیوز ݙیہدے تاں ہیوے، مہربانی کیتا کرو، سکپ وی نہ کیتا کرو، ساریاں ݙٹھیا کرو۔ تے ہݨ اللہ حافظ، بائے بائے۔ ٹائم نال آن کیتا کر، ٹائم نال کیا آن کیتا کراں؟ میرے کولوں، تساں آکھسو وݙی توں بزنس مین دی دھی ہیں۔ میں کیا کراں، میں ڈھیر کم ہوندے ہن، ولاگ بݨاوݨا ہوندے، ہک تاں رمضان شریف ہے، ولا اتوں لیکچر گھنݨے ہوندے ہن، اوں توں بعد تھوڑی جئی سٹڈی وی ہے، جیڑھے کم کیتے تھائی ہاں، ڈھیر کم ہوندے ہن، ول ایڈیٹنگ وی خود کرنی ہوندی۔ بلی ہیرا کوں آکھیم میں کہ توں میرے نال ٻیٹھی رہ، زینب کوں آکھیم تھوڑی بہت ایڈیٹنگ تساں وی میرے نال کروا گھدی کرو۔ تے اے ول کم دے جان چھڑواوݨ دے چکریں چ ودے ہوندے۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ ہیرا کوں سلام، ہیرا وعلیکم سلام آہدی ٻیٹھی ہے۔ ٹھیک ہے، اللہ حافظ، اللہ حافظ، ساریں کوں اللہ حافظ تھی ڳیا۔ تے ملسوں ہک نویں لائیو دے وچ۔ گڈ نائٹ، اللہ دی امان۔ ٹھیک ہے۔ ہیرا، اے تاں ٹچ نہیں تھیندا پیا۔ ہݨ جے توݨی بیٹری ختم تھیندی، او توݨی چلے پیا۔ کھاڑا۔